السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کریندے تساں سارے دوست بھرا خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم و فضل دے نال۔ اڄ دا ولاگ کرنے ہیں سٹارٹ۔ اڄ ساݙے نال مرزا بھائی ہن پئے، کیوں جو اڄ جمعہ نماز تے ویندے پئے کٹھے۔ السلام علیکم مرزا صاحب۔ وعلیکم السلام۔ خیر ہے تاں ٹھیک ٹھاک ہو، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ کافی ہوا لڳی پئی ہے۔ ماشاءاللہ۔ ہوا کافی ہے۔ اڄ بھراویں کوں ݙس ݙیوں، الوداع جمعہ ہے، جمعہ نماز اڄ پڑھدے ہیں، آخری جمعہ ہے ماہ رمضان دا۔ ٹائم کیا تھی مرزا؟ 12:43۔ 12:43 ٹائم، 1 بجے جماعت تھیندی ہے۔ بھراویں کوں نماز پڑھ تے نماز دے بعد ملدوں انشاءاللہ۔ جہانزیب تے شہزاد وی اڳوں ویندے پن، ساکوں نظر آ ڳئن۔ جہانزیب بھائی کیڑھے دے؟ ہݨ ساکوں نماز پڑھ تے اساں ٻاہروں آ چکوں ہیں۔ نماز پڑھ تے محفل منڈل ٻہوں ہے۔ رحمان بھائی، السلام علیکم ادا۔ سلام ادا، نماز پڑھ گھدی؟ میرا بھرا اتنا ݙیہاڑ تھی ڳئن، ملدا نہیں، کیا ناراضگی ہے میرا بھرا، کیا وجہ کیا ہے؟ ادا تیرے سامݨے ماہ رمضان ہے، ٹائم ملدا نہیں، تیکوں پتہ ہے توں آپ ہی روزے رکھدا پئیں، تیکوں پتہ ہے ہمت کیویں تھیندی ہے، میکوں تاں ہمت تھیندی نہیں ٻاہروں نکلݨ دی، گھر ستا پیا رہنا۔ میرا بھرا روزے رکھدے۔ جمعہ تے کٹھے مل ڳئیوں۔ وہی توں کتھاں ہیں؟ میں تاں پچھوں ٻیٹھا ہاں۔ میں آ پچھوں پیا ہاں۔ اچھا، میں نظر کن۔ میرا بھرا الوداعی جمعہ سب کوں، بھراویں کوں، جتنا ویور ساکوں ݙیہدے پن انہیں کوں مبارکباد تھی ڳیا ہے۔ اور رحمان بھرا توں کیا آکھݨ چاہسیں ویور میرے کوں؟ ادا دوستو، الوداع جمعہ ماہ رمضان دا آخری جمعہ ہے۔ ماہ رمضان ویندا پئے، تہاکوں ساریاں کوں الوداع تھی ڳیا، جمعۃ المبارک۔ اور جتنے لوگ وی ساکوں ݙیہدے پئن، اساں وی نماز پڑھی ہیسے، جمعے دا آخری، رمضان شریف دا آخری جمعہ، اساں نماز پڑھی ہیسے، تساں بھرا وی ہے، تساں نماز پڑھ، ساݙے حق دعا کریسن، اساں انہاں دے حق دعا کریسوں۔ میݙے حق دعا کرائے، جلیل دے حق لازمی خصوصی دعا کرائے۔ خصوصی دعا میݙے حق کریسو، جتنا بھرا دوست ساکوں ݙیہدے پئن۔ رحمان بھرا جوان ونڄ ترپی، ہک بندے دی کندھ ہے۔ اچھا۔ او تازہ لیپا ݙتی پیا چودھار ہے۔ ہاں۔ اندروں پیٹھا ڳئے بندہ تے واپسی چوری کیتی تے ولیا آندا تے ایݙو چڑھدا تے لیپا پٹیندا، ایݙو چڑھدا لیپا پٹیندا ہے۔ ہاں۔ جوان دی جاڳ تھی پئی، گھر آلے اوں نعرہ ماریا، اوں آکھیا وے، پیرو تنور ہی، تنور دا پاسا گھن تے نہ تے مردی ہیں۔ اچھا۔ رحمان بھائی، کافی عرصہ تھی چکے تیکوں، کتھاں رہ ڳئیں؟ مونجھ کنے موئلا تھوں میرا بھرا ہے۔ میں آپ ہی مونجھ کنے موئلا تھاں، کیا کروں، ہک میرا یار ہا، تیں آلی کار، وہی ناراض تھی ڳئے، جیویں توں ناراض تھی ونی۔ میرا بھرا ناراض کیا تھی ڳئے، ساݙا حق بݨدے ناراض تھیوݨ، کیوں اتنا ݙیہاڑ تھی ڳئے، میں نے سارے ویورز پچھدن کمنٹس دے وچ، یار تیرا دوست ہا رحمان، او کتھاں ہے، ویڈیوز کیوں نہیں آندا پیا؟ توں ہݨ میرے ویورز کوں توں خود مسئلہ ݙسا اپݨا۔ ادا دوستو، تہاکوں پتہ ہے ماہ رمضان دا مہینہ ہے۔ بالکل۔ روزے رکھدے پئے ہوں، تساں رکھو، اساں رکھدے پئے ہوں، ایہو آخری سال دے وچ ایہو ہک مہینہ آندے۔ جلیل بالکل۔ بھرا تاں چلو موٹا ہٹا کٹا آدمی ہے۔ اے تاں ٻاہروں آ ویندے، میں روزہ رکھ تے ہمت نہیں تھیندی، تہاکوں پتہ ہے جو کم ہی کرینوں نا۔ بالکل۔ توں پتہ کیویں آندے، کیا کرینی، کیا نہ، ݙس دوستاں کوں، بھلی میں کیویں اٹھی تے آندا۔ دوستاں دی محبت اے صرف ویورز دی محبت ہے، پیار ہے، اساں ٻاہر نکلدوں، ویڈیو بݨدوں بھراویں واسطے۔ اور ساکوں کمنٹس وی آندن بھراویں دے، یار ساکوں ماحول ݙکھاؤ، چکر چکر لواؤ۔ اساں ٻاہر تاں نسے ونڄ سڳدے، ویورز کوں میں پہلے ہی ݙسا چھوڑیے۔ رحمان بھرا، بندہ ہک ڳئے جوان دی ضمانت کرواوݨ۔ وکیل کنے پچھے سی، جج وکیل نے پچھے، اوں آکھیا، "اوئے کوئی ایندا گواہ ہی ہے؟" اوں آکھیا، "سئیں گواہ فلانے صفحے لاتھے وے ہے۔" اچھا۔ اوں جیڑھے صفحہ کھولے تے 5000 لاتھا ہے۔ اوں آکھیا، "اوئے ایہو جئے ݙو ترے گواہ ٻئے ڳول آ ہے۔ کوئی مسئلہ نہیں، تیرے بندے دی ضمانت تھی ویسی ہے۔" اچھا۔ جی ہاں۔ رحمان بھرا، ٹائم کافی تھی ڳئے، گرمی کافی ہے، میں ویندا پیاں گھر میرا بھرا، انشاءاللہ شام دا ملاقات تھیسی ہے۔ ویورز سارے کوں، ویورز ساݙی ویڈیو ایہو تک، اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ، گھنٹی دے نشان کوں پریس کرو تاکہ آوݨ والی ویڈیو بھراویں کوں جلد مل سڳے۔ رحمان، اللہ حافظ کر بھراویں کوں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔